كاين في الزنقة جارة نتا الحق ما نظلم غيجبرة معرفتش واش بلاش ولا السرة شي معمول شي وشي باقي كيتسنى تيق بيه ما يعقلوش عليك بالسنة عول على نفسك ولا نفسك. السلام عليكم. اليوم عندنا ان بتيت اكزرسيس على الموتور اسانكرون فيه تقريبا تمرين شامل. Exercice d'application. Un moteur asynchrone triphasé hexapolaire est alimenté par un réseau triphasé 230 volts sur 400 volts. 230 volts tension simple, 400 volts tension composée et de fréquence de 50 Hz. La résistance R mesurée entre deux bobines, entre deux bornes de stator et R égale à 0,8 ohm en fonctionnement nominal, le glissement G égale 6%. La puissance absorbée PA par la méthode de 2 wattmètre est P1 égale à 8700 watts et P2 égale 3600 watts. Les pertes collectives PC est égale à P, perte fer statorique plus perte mécanique est égale à 1100 watts avec perte fer statorique est égale à perte mécanique. Première question, déterminer la puissance active PA. هنا كنشوفوا ان عندنا par la méthode 2 wattmètre عندنا جوج ديال لي بويسونس، واش ناخذوا هذه ولا ناخذوا هذه ولا ديفيرونس بيناتهم ولا لا صون. كنشوف هنايا انا خرجت بيدي. déterminer la puissance active. La puissance active هي la somme sigma des PI, la somme des puissances actives mesurées par les wattmètres. Si tu simplement P1 plus P2, 8700 plus 3600 est égal à 2300 watts, P1 égale à 12,3 kW. Deuxième question, déterminer la puissance réactive QA. Deuxième question, la puissance réactive. ديما من les puissances mesurées par les 2 wattmètres غادي نجبدو la puissance active و réactive ونخدمو بهم. Puissance réactive est égale à la racine 3 de différence entre les deux puissances. Racine 3 P1 moins P2. Application numérique. Ça QA est égal 8,83 kW. La puissance réactive est en unité de var, volt ampère résistance. Troisième question, calculer la valeur de l'intensité I lors du fonctionnement nominal et le facteur de puissance FP. اللي ما كيعرفش شنو هو facteur de puissance هو le cos phi, le cos ديال l'angle de déphasage. هنا كنخدمو ديما بعلاقات ديالنا. هذا اكزرسيس سامبل ديريكت، نيشان لك تحافظ العلاقات ديالك كتحطهم، كاين شويه المانيبيولاسيون بيناتهم كتخدم. La valeur de l'intensité lorsque le fonctionnement est nominal et le facteur de puissance Fp. On a عندنا les trois puissances P, Q, S مديكالين بواحد لونغل، انا مكتبتهاش. par عندنا Q réactif perpendiculaire على l'actif, la puissance active. Par la méthode de Pythagore كتعطينا S au carré est égal à Q carré plus P carré, donc S égale la racine de Q carré plus P carré. Avec S est égal à I fois racine de 3, racine de 3 un système est triphasé. Donc, de dernière relation, I est égal à S sur U fois racine 3. Quand on remplace S pour la valeur d'IA, la racine de Q carré plus P carré là, I fois racine de 3. Application numérique, l'intensité de courant est égale à 21,9 ampères. Le facteur de puissance, on a un facteur de puissance qui est cosinus phi. On a P est égal à racine 3 U fois I fois cosinus P. عندنا I, عندنا U, عندنا P لقيناها P actif. ولا نجبدوها من هنا نيشان عندنا تعويض. عندنا لونغل، شنو هو الكوسينوس؟ الكوسينوس هو
الضلع المحاذي على الوتر، يعني كوس الفا égal à P sur S. Alors cosinus alpha est égal à P sur racine 3i fois i ou P sur S. On dirait application numérique. Cosinus alpha est égal à 0,91. Quatrième question. On déduire les pertes par effet Joule au stator PGS. Quel que soit le couplage, حيت هنا ما قالوش لنا شنو هو الكوبلاج، واش ايطوال ولا تريونغل. quel que soit le couplage كنديرو ان PGS est égal à 3 demi R fois I au carré. Application numérique. R 0,8 ohm. Ampérage. هنا تيكونوا اونشيني لي كيسيون اونشيني، يعني الا عرفتي فشي سؤال مشالك ما تبقى، ولا غلطتي في سؤال غلط لك ما تبقى. PGS est égal à 3 demi RI carré. 3 demi fois أنا كنديرو application numérique. هنا الريزلتا ديال I intensité de courant en fonctionnement nominal كنرمبلاسي كتعطينا PGS est égal à 575,53 watts en watts. Cinquième question, déterminer la vitesse de rotation. La vitesse de rotation de rotor. شنو عندنا؟ هنا كنعرفو الغولاسيون ديال الجليسمون كيساوي ان سانكرون موان ان فيتيس دو روتاسيون دو روتور على ان دو سانكرون. وهاد ان دو سانكرون ملي كنجيبوها هنا فين غادي نرجعو عاوتاني للمعطيات، كنعرفو بهاد العلاقة ان ان اس هي لا فريكونس على لو نومبر دو بير دو بول، فينا هي بي تساوي معطينهاش لينا، ولكن هنا دايرين لك بياج. انت واش قاري شي شويه ولا ما قاريش؟ اكزا بولار، اكزا هي 6 اكزاغونال، يعني 2 بي كتساوي 6، يعني بي كتساوي 3. حيت كاين اللي كيغلط تيدير نيشان بي تساوي 6، لا راه لو نومبر دو بير دو بول الزوج، يعني 2 بي كتساوي 6، بي كتساوي 3. والفريكونس عطينا لينا هنايا، اللي ما كيعرفش ان الهيرتز هو السكوند موان 1 بين قوسين. الوغ ان اس ايغال 50 sur 3، حيت 2 بي كتساوي 6 يعني بي كتساوي 3، كتعطينا 16.666 تشوف بار سكوند. انا درت فاصلة 7. ان اس باش نحولوها لتشوف باغ مينوت كنضربو في 60، حيت هنايا من السكوند باش ترجع لكدا خصك تقسم على 60، من هنايا قسمة على قسمة تتولي ضرب. 16.7 في 60 كتعطينا 1000. هنا كون ضربتي في 16.66 غتعطيك 1000، انا ضربت في 16.7 عطاتني 1002. غنخدمو ب 1000. كنرجعو الجليسمون هنايا كنقسمو المقام ان اس على ان اس موان ان على ان اس كتعطيني 1. كنجيبو الجيبه الاخرى جي موان 1 كتساوي موان ان سور اس، هاد الموان كنجيبو هنا و ان اس كنطلع الفوق كتولي عندي ان كتساوي 1000 فاكتور دو 1 موان 0.06، حيت الجي في البورسون يعني 6%، يعني باش نرجع الاصل ديالها هي كنقسم على 100. الو هنايا لا فيتيس فريكونس دو روتاسيون هي ان كتساوي 940 تور بار مينوت. نرجعو للسيزيام كيستيون، ديتيرميني لي بيرت بار ايفي جول دون لو روتور. هنايا خصك تكون حافظ لو بيلون دو بويسونس. شنو عندنا؟ بيرت بار ايفي جول او روتور. هنا مشات واحد مكتبتهاش. بيرت جول روتوريك كتساوي جي فوا بي تي ار افيك شنو هي بي تي ار؟ هي لا بويسونس ترانسمي اونتر لو ستاتور اي لو روتور، كتعطيني هي لا بويسونس ابسوربي ولا لاكتيف موان لا بويسونس لي بيرت جول ستاتوريك موان لي بيرت فير ستاتوريك، حيت هذيك هي لي بيرت دو ترانسميسيون ما بين ستاتور و الروتور. كنعوضو عندنا هنايا حسبناها بويسونس اكتيف ولا بويسونس ابسوربي ناقص بيرت جول ستاتوريك اللي ديجا كالكليناها هنايا كيلكو سوا الكوبلاج كما قلنا. وعندنا هنايا بيرت فير ستاتوريك. بيرت فير ستاتوريك
هما عطينا هنايا ان لي بيرت كوليكتيف كتساوي بيرت فير ستاتوريك بلس بيرت ميكانيك، وعطاونا ان هنايا انهم قد الو غنشدو هاد لا فالور غنقسمو على جوج 1100 على جوج هي 505. كنعوضو ابليكاسيون نيميريك بيرت تي ار كتساوي شحال 10874.47. كنحولوها للكيلووات كتعطينا هي 10.9 كيلووات. كنديرو ماجوراسيون كنرجعو كنابليكيوها، قلنا هي جي فور بي تي ار دونك 0.06 كنضربوها في هاد العدد كامل. كنخدموش هنايا بالزيروات باش من ديك الفاصله كتلعب شي شويه الضوء. كنعوضو بي جي ار بيرت جول روتوريك هي 652.47 واط. Dernière question. On déduire la puissance utile. La puissance utile هي la puissance de sortie، هي la puissance اللي غادي تعطيني في الخرج puissance mécanique. حيت الموتور كما قلنا في واحد الفيديو موتور اسynchron هو اللي كونفيرتي ليا لينيرجي électrique en énergie mécanique. قلنا déduire la puissance utile et le couple utile. مرحبا. puissance utile et couple utile كنعرفو ان PU هي la puissance active ولا absorbée moins la somme des pertes. شنو هما لي بيرت اللي عندنا perte جول ستاتوريك perte جول روتوريك و perte constante. perte constante فيها perte fer ستاتوريك و perte ميكانيك. كنديرو ابليكاسيون نيميريك هادي عاطينا لينا في لينونسي كتعطينا puissance utile égale 9672 واط. كما كنعرفو ان الكوبل utile هو la puissance utile على la fréquence de rotation avec oméga est égal à 2pn. كنعوضو هنا كنقسمو على 60 باش نردوها بار سكوند، حيت حنا عندنا شنو عندنا ان اون تور بار مينوت. كنرومبلاسيو كالكول نيميريك تعطينا تي يو كتساوي 98.26 نيوتن فوا متر، نيوتن متر لونيتي ديال الكوب. وان بونيس هنايا الغوندمون هو البويسونس ايتيل سور لا بويسونس ابسوربي. كنديرو ابليكاسيون نيميريك كتعطينا هي 80.6 هو الغوندمون ديال هاد الموتور هذا. ودوزو بخير.